ڀارتي جارحيت خلاف پاڪستان جي تاريخي فتح جي مناسبت سان پوري ملڪ جيان ضلعي انتظاميا گهوٽڪي پاران به يوم تشڪر ملهايو ويو. ان سلسلي ۾ D C complex Mirpur Mathelo ۾ هڪ رنگا رنگ تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ deputy commissioner Ghotki doctor Syed Muhammad Ali ۽ S S P doctor Sami Ullah Soomro سميت مختلف کاتن جي ضلعي عملدارن ۽ ملازمن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي deputy commissioner ۽ S S P پاران پاڪستان جو جهنڊو ڦڙڪائي سلامي پيش ڪئي وئي. ۽ پاڪستان زنده باد ريلي پڻ ڪڍي وئي. ريلي کي خطاب ڪندي deputy commissioner doctor Syed Muhammad Ali چيو ته اڄوڪي ڏينهن تي اسين شڪر ٿا ڪريون ته هڪ اهڙي طاقت جيڪا اسان کان تعداد ۾ به وڌيڪ هئي دنيا جا طاقتور ملڪ ساڻس گڏ بيٺل هئا جنهن کي اسان جي پاڪستان ايمان ۽ متحد قوم جي طاقت سان شڪست ڏني آهي اسين انهن شهيدن کي ناهي ڀلايو جن ملڪ جي حفاظت خاطر پنهنجي جان جو نذرانو ڏنو. شهيدن جي امڙين کي خراج عقيقت پيش ڪريون ٿا. اسين پاڪ فوج، Pak navy, Pak air force, rangers, police سميت انهن سڀني ڪردارن کي عقيدت ڀريو سلام پيش ڪريون ٿا جيڪي هر موڙ تي وطن جي حفاظت ڪن ٿا. ان موقعي تي S S P doctor Sami Ullah Soomro ڳالهائيندي چيو يوم تشڪر ملهائڻ جو مقصد شڪر ادائي ڪرڻ آهي ته اسين جنگ جي ميدان ۾ به سرخرو ٿيا آهيون. پاڪ فوج ۽ ايئر فورس جي جوانن دشمن کي شڪست ڏئي دنيا کي حيران ڪري ڇڏيو آهي. بعد ۾ deputy commissioner ۽ S S P D C complex جي اڱڻ ۾ ٻوٽا لڳايا ۽ ڊي ايڇ ڪيو اسپتال پهچي مريضن ۾ مٺائي ورهائي. سائين هن موقعي تي مان ڀٽائي سائين جو شعر چوندم هن موقعي تي ته ڀٽائي سائين تمام پرفيڪٽلي هن موقعي لاء چيو آهي ته سورهيه مري سوڀ کي ته دل جا وهم وسار هڻ ڀالا وڙ ڀاڪري آدي ڍار نه ڍار متان تيغ ترار مار ته متارو ٿئي. اس پروگرام کے لیے میں ڈی سی صاحب اینڈ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن نہایت ہی اپریسیشن ڈیزرو کرتے بڑا اچھا انہوں نے پروگرام رکھا ہے جو ملکی لیول پہ یوم تشکر منایا جا رہا ہے۔ آپ نے دیکھا ہم نے اپنے ڈسٹرکٹ لیول گھوٹکی پہ بھی مختلف قسم کے پروگرام رکھے ہیں۔ یہ اس پروگرام کی آج شروعات ہے۔ بہت سارے اس سلسلے میں مختلف اسکولس کالجز میں بھی ڈی سی صاحب کے توسط سے پروگرام رکھے ہوئے ہیں۔ Thank you. زندہ باد پاک فضائیہ زندہ باد پاکستان زندہ باد۔ جی آپ نے دیکھا آج اپنا یوم فتح کا جو دن ہے اپنا ڈی سی صاحب اینڈ پوری ڈسٹرکٹ گھوٹکی کی ایڈمنسٹریشن کی جانب سے منایا جا رہا ہے اور ہم لوگوں کے حوصلے بلند ہیں۔ میں خراج تحسین پیش کرتا ہوں اپنے سپر سالار جنرل سید عاصم منیر صاحب کو اور اپنی پاک فضائیہ کے جوانوں کو جنہوں نے اپنی جانوں کے نذرانے دیتے ہوئے اپنی 25 کروڑ عوام کی حفاظت کرتے ہوئے اپنی ملک کے دفاع کے لیے لڑے اور پاکستان کے حوصلے پرعزم ہیں اور ہمارے حوصلے بلند ہیں۔ ہم لوگوں نے جیسے بھارت کی جارحیت کا پرزور لفظوں میں جواب دیا ہے اور آگے بھی دیتے آئیں گے۔ پاکستان زندہ باد۔